نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الظالمون قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد في مقام آخر في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وسلم عليك وعلى آلك وأصحابك يا حبيب الله بندہ پروردگارم امت احمد نبی دوستدار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث آدم زیر سایہ ہر ولی صدیق برج اوج کمال محمد است فاروق عز و جاہ و جلال محمد است عثمان عین حسن و جمال محمد است حیدر ظہور جود و نوال محمد است تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد لبیک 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 یا رسول اللہ اللہ تعالی دی ہم نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ذات تے ہدیہ درود و سلام دو بعد ذکر سٹیج دی زینت علماء کرام اور معزز سامعین کرام السلام علیکم دوستو میں تو پہلے بڑے شاندار مفتیان کرام اور علماء کرام نے خطاب تھا کو سنائیں اور مختصر جی حاضری ہے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمائے وَمَن لَمْ يَحْكُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَئِكَ هُمُ الظَّالِمُونَ جیڑا نئی حکومت کریں دا قرآن دے مطابق او بندہ ظالم او بندہ ظالم میں تے کھل کے ہر جگہ دوتے جتنے بھی سیاسی پھر رہے میں برملا اور میرے علاقے دے جان دن کہ میں انہاں تے سوال کر لیا کیا 75 سال دے اندر جتنے حکمران آئیں کیا انہاں قرآن دے مطابق حکومت کیتی ہے اگر قرآن دے مطابق حکومت نہیں کیتی بت اللہ دا فرمانے او ظالم ہن اور ظالم دا ساتھ دیون والا بھی ظالم ہو سی اللہ تعالیٰ نے قرآن پاک ایک فرمائے وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى وَلَا تَعَاوَنُوا عَلَى الْعِسْمِ وَالْعُدْوَانِ اگر کوئی بھی جناب اللہ گناہ دے اندر اندھے مدد کرے سی او اندھے نال ہو سی کوئی ظالم دے مدد کرن والا اے ناکھے کہ میں جناب اللہ نہیں نہیں او بھی اندھے نال ہو سی اے قرآن پاک دا فیصلہ ہے پیا اور جناب اللہ میں تے برملا ہر جاد ہوتے انہا تو آ کھریا یہاں باتا تھا سہر تے اور آو دساؤ جناب اللہ کیا اے غستاک تاجدار ختم نبوت لبیک یا رسول اللہ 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 لبیک یا رسول اللہ
Ya Rasulullah, la
رسول اللہ Fight!